تصور رکھیندے۔ فرمایا، صحابہ، میں اپݨے اکھیں نال ݙٹھے، ہک ݙیہاڑ میݙا حسین مدینے دے بازار اچ ٹردا ویندا ہا، ایہو ٻال میݙے حسین دے قدماں دی خاک ودا چمدا ہا۔ ایندے کولوں جو پچھے کہ حسین دے قدماں دی خاک کیوں ودا چمدیں؟ آکھیا، جس حسین نوں مصطفیٰ پیار کرے، میں اس حسین دے قدماں دی خاک نہ چماں تے ٻیا کیا کراں؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ دی آواز کیڑھی ہے؟ ذرا اچی ٻول۔ اندازہ کرو، او وی تاں ٻال ہن نا، او وی تاں عورتاں ٻال ڄائے ہن۔ انہاں اپݨے ٻالاں کوں عاشق رسول بݨایا۔ تیکوں پتہ کیا نہیں، معاذ اور معوذ دی ہک دی 10 سال عمر ہئی، ٻئے دی 12 سال عمر ہئی۔ تے جناب، ماں انہاں کوں تیار کر کے بھیڄے، ٻچہ، کہ جی اماں۔ فرمایا، ونڄو بدر دی جنگ ہے۔ اماں، اُݙے کیا کرݨے؟ فرمایا، اُݙے ساݙے نبی کوں کوئی مندے کڈھیندا ہا، ساݙے نبی دی کوئی بے ادبی کریندا ہا، ساݙے نبی دی کوئی توہین کریندا ہا، ساݙے نبی دی کوئی گستاخی کریندا ہا۔ اگر میݙے پتر ہیوے، میݙے کھیر دی لاج رکھو، ونڄو میݙی سرکار دا بدلہ گھن۔ سبحان اللہ۔ سبحان اللہ دی آواز کائنی آئی۔ ساݙے ٻالاں کوں نہ نماز پڑھݨ دا ناں، نہ درود پڑھݨ دا ناں، ساݙے ٻالاں کوں نہ قرآن پڑھݨ دا ناں آوے۔ ساݙے ٻال نہ اپݨے پیو دے ہتھ چمن، نہ اپݨی ماں دے ہتھ چمن۔ کیوں نہیں ہتھ چمن؟ توں جو اپݨے گھر وچ اپݨے پیو دے ہتھ چمیا، جݙاں تیکوں ݙیکھیا کہ میݙا پیو اپݨے پیو دے، مطلب ݙاݙے دے ہتھ چمدے، وت ٻال کوں پتہ لڳیا پیو دے ہتھ چمیندے رہندن، نہ تائیں چمن۔ اتھے کائنی وے تساں۔ توں اپݨے پیو دے گوݙیاں کوں ہتھ لا کے کݙاں ملیا ہاں؟ تیں اپݨی ماں دے قدم کݙاں چمیا؟ درباراں دے لوک ویندن تے درباراں دی چوکھٹ، توجہ کرا، درباراں دے لوک چوکھٹ ونڄ کے چمدن، اپݨا اندر غلاف ونڄ کے چمسن، درباراں دے اتے جیڑھے لکڑ دے پیس پئے ہوسن، انہاں کوں ونڄ کے چمسن۔ میݙا ابا حضور شہنشاہ خطابت، ولی کامل، پیر سید غلام مصطفیٰ شاہ صاحب بخاری رحمۃ اللہ علیہ، آپ فرمیندے ہن کہ دربار دی چوکھٹ او چمے جیں ماں دے قدم چمے ہوون۔ سبحان اللہ دی آواز کائنی۔ سبحان اللہ، سبحان میݙے ابا حضور فرمیندے ہن، ماں دے قدم جیڑھا چمدے، او دربار دی چوکھٹ ونڄ کے چمے، اور جیڑھا پیو دے ہتھ چمدے، او مرشد دے ہتھ ونڄ چمے۔ کیونکہ جݙݨ اماں بابا ناراض ہوون، نہ اوکوں پیر چھڑوا سڳدے، نہ اوکوں فقیر چھڑوا سڳدے، نہ اوکوں ولی چھڑوا سڳدے، نہ اوکوں صحابی چھڑوا سڳدے۔ خود میݙے پاک نبی فرمایا، جیڑھا پیو ماں کوں ناراض کر کے آسی، میݙے سامݨے نہ پیا آسی، نہ میں اوندا نبی، نہ او میݙا امتی، نہ میں اوندی سفارش کراں، نہ میݙا خدا اوکوں چھوڑے۔ فرمایا، اگر چاہندے وے میں مصطفیٰ تہاݙی سفارش کراں، اماں بابے کوں راضی تساں کر کے آوے، جنت ڄاݨے مصطفیٰ ڄاݨے، مصطفیٰ دا خدا ڄاݨے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ میرے ابا حضور ہک جملہ ٻیا وی آہدے رہندے۔ تہاݙا موڈ ہووے تے سبحان اللہ آکھو تے میں پڑھوں۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ اے الیکشناں دے دن چوراں دے نعرے لیسو، ڈاکواں دے نعرے لیسو۔ اوں ویلے تے تہاݙے ہتھ ہی کائنا چلسن، باں باں تے پاں پاں تے ٹاں ٹاں تے واں واں۔ نبی دا نعرہ لیندے تیکوں شرم آندی؟ سر نہ ہلا، اچی ذرا سبحان اللہ۔ چوہدری ہوسے تے گھر ہوسے، خان ہوسے تے گھر ہوسے، پہوڑ ہوسے تے گھر ہوسے، اتھے جیڑھے ٻیٹھے محبوب دے در دے فقیر ٻیٹھے۔ سبحان اللہ، بے شک، بے شک۔ اچی ٻولو ذرا سبحان اللہ۔ سبحان اللہ۔ چوراں دے نعرے نہیں لویندے، جنہاں ملک کھادے انہاں دے نعرے۔ نعرہ لاوݨے تے زہرا دے بابے دے نال، حسین دے نانے دے نال۔ سبحان اللہ۔ میرے ابا حضور رحمت اللہ علیہ فرمائے، آپ فرمائے، اے جیڑھا قل خوانی دے کھٹ تے بسترا رکھیندے، کھٹ تے بسترا رکھے، سائیں فرمیندے، پہلی ڳالھ تے کھٹ نویں او گھن آوے جئیں جیندے اپݨی ماں کوں، اپݨے پیو کوں نویں کھٹ تے سمائے۔ جئیں اپݨے پیو ماں کوں نویں کھٹ تے نہیں سما ݙتا، جئیں اپݨے پیو ماں کوں نویں بستر تے نہیں سما ݙتا، اوندا کوئی حق نہیں اپݨے پیو دی ارواح نویں کھٹ ݙیوے، اپݨے پیو دی ارواح نواں بستر ݙیوے، اپݨے پیو دی ارواح جناب اے اپݨے برتن نویں ݙیوے۔ تے جئیں اپݨے پیو کوں جیندے گوشت نہیں کھوایا، تے کلاں دے کٹا کووݨ دا اوندا کوئی حق نہیں۔ پیو دی قل خوانی او کرے، جئیں اپݨے جیندے پیو کوں اپݨے ہتھ نال کھوایا ہووے، نویں کھٹ تے نواں بسترا او ݙیوے، جئیں اپݨے پیو ماں کوں نویں کھٹ تے نویں بستر تے سمایا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ جیندے پیو نال ٻولیندا نہ، جیندے ماں نال الویندا نہ، ماں سݙ سݙ تھک کے مر ڳئی، پیو سݙ سݙ کے جناب تھک کے مر ڳیا تے جناب ہݨ چار قلعیاں وچ تمبو لڳے کھڑے، چار کٹے کوہ چھوڑو، کیا تماشا لائی کھڑے۔ توں رب کوں بے خبر سمجھدیں، توں رب کوں غافل سمجھدیں، تیݙا رب دی ذات اتنا جناب یقین تے ایمان ہے، تیکوں نہیں پتا کہ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کہ جݙݨ تساں ترائے ہوندے، چوتھا رب تہاݙے نال ہوندے، جݙݨ تساں پنج ہوندے، چھیواں رب تہاݙے نال ہوندے۔ اللہ کوں تیݙے ہر معاملے دا پتہ ہے۔ ایں واسطے سوہݨے فرمائے کہ جناب، پیو دا ایصال ثواب، ماں دا ایصال ثواب اوہو کرے جیڑھا جیندے اپݨے پیو ماں کوں کھویندا رہے، اپݨے پیو ماں کوں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، واہ بھئی واہ۔ امام حسن تے حسین دا کیݙا وݙا شان ہے، کیݙا وݙا مقام ہے، ذرا دھیان نال سݨائے۔ ہک موقع تے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی گود امام حسن تے حسین ٻیٹھے۔ سرکار ہک پیار ݙیون حسن پاک دے متھے تے، ݙوجھا پیار ݙیون حسین پاک دے۔ اے بھی حدیث پاک ہے۔ سائیں فرمائے، اپݨے ٻالاں کوں پیار کیتا کرو، اپݨے ٻالاں دی تربیت کیتی کرو، اپݨے ٻالاں کوں وقت، پیو پتر کوں چمے چا، اللہ ہک جناب بوسے دے صدقے پیو کوں 10 درجے، 10 نیکیاں عطا فرمائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اتھے جا جا کے سٹی آندے، انہاں کوں پتہ ہی کیا نہ میرے ہن۔ میں کہا، ٻال کتنے ہن؟ چھی ست پتر دے ہن۔ میں کہا، کیا کریندے؟ میں کہا، ہک کھنڈ چوری کریندے، ٻیا جُتے چوری کریندے، ٻیا سکوٹر چوری کریندے۔ اللہ۔ تیکوں کائیں آکھیا اتنے بے ایمان اولاد؟ استغفار، استغفار، استغفار۔ اٹھ اٹھ درجے دی تک بندہ نے پاکستان ترقی نہیں کیتی۔ میں کہا، تھوڑی ترقی کیتی ہے۔ 1947 توں گھن کے، اپݨا بابے آدم توں گھن کے 1947 تک ایں پاکستان وچ صرف 3 کروڑ بندے رہندے ہن۔ کتنے؟ بابے آدم توں گھن کے تے 1947 تک کتنے بندے؟ 3 کروڑ۔ تے 1947 توں گھن کے ہݨ تک؟ 22 کروڑ۔ 26 کروڑ۔ کتنے ودھائن تساں؟ 23 کروڑ۔ بابے آدم توں گھن کے 47 تک صرف 3 کروڑ، تے 47 کنوں گھن کے 23 تک 26 کروڑ۔ کوئی ذرا بھی کہیں پر بݨدی ہے؟ حالی تساں ترقی نہیں کیتی، تھوڑی ترقی کیتی، لنڈے دا مال سارا جا کے سٹ کیتے وے ملک، تباہ و برباد کیتے وے ملک، نہ اخلاقیات ہے، نہ کہیں کوں تمیز ہے، نہ سینس ہے، نہ ٻولݨ دی شناس ہے۔ اتنے ٻال ڄاوݨ دی لوڑ کیا ہے؟ اللہ دی قسم چا کے آہداں، کئی بندے کوں کلمہ حالی بھی کرنا ہے۔ استغفار، استغفار، استغفار۔ میں خدا پاک دی قسم چا کے آہداں، لوگاں کوں حالی تیکر وی جناب چھی چھی ٻال ہن، انہاں کوں غسل دا پتہ ہی نہیں۔ استغفار، استغفار۔ حق۔ اتنے حالات سارے ملک دے معاشرے دے ہیں۔ یعنی چور نکما ہے، اوپر نہ چھوڑو، آپ ہی ٹھیک تھی۔ بس تباہ تھیوے شالا، ٻئے دی دھی کوں کیوں برباد پیا کرے؟ استغفار۔ پتر تیرا نکما، پتر تیرا نالائق، پتر تیرا ٹکے بھنے دا نہیں، جنہاں کوں پرنا چھوڑو ٹھیک تھی ویسی۔ کیوں؟ یاد رکھو، پتر ہوں کوں پرناؤ، جیڑھا اپݨی ماں دے ہتھ چمیندا ہووے، پیو دی عزت کریندا ہووے، جیڑھا اپݨی ڄاوݨ والی دے ڄاوݨ والے دے حیا نہیں کریندا، اس کتے کوں پرناوݨ دی کوئی لوڑ نہیں، ٻئے دی دھی کوں برباد کرݨ دی کوئی لوڑ نہیں۔ حق، حق، حق پئے سائیں، حق۔ جیو پئے، جیو پئے، جیو پئے۔ کمال تھی ڳئی ہے، میں غلط آہدا پیا؟ نہ ٻولو آئے اور تو گھوگھو پے ڳیا۔ گھر گھر دی کہاݨی، گھر دے گھر تباہ۔ میں قرآن دا فیصلہ ہے، رب ہب لی من الصالحین، اللہ میکوں پتر ہک ݙے، بندہ دا پتر ݙے، قرآن پڑھݨ والا ہووے، نماز پڑھݨ والا ہووے، دین متین تے عمل کرݨ والا ہووے، اوندا اخلاق اعلیٰ، اوندا کردار اعلیٰ، اوندی ذات اعلیٰ، اوندی سیرت اعلیٰ، صورت اعلیٰ، جس ڳلی محلے بازار، جس جگہ توں گزرے تے لوگ اوکوں ݙیکھ کے آکھن، بھل بھل وے جوان، قربان ونڄاں اس ڄاوݨ والی توں، جئیں ایسا نیک پتر ڄائے، قربان ونڄاں اس پالݨ والے توں، جئیں ایسا باحیا بیٹا پال کے دنیا کوں ݙکھائے۔ توجہ کائنی تہاݙی۔ اتھے جیڑھا ٻال مندے کڈھے، ساݙا ٻال بڑا تیز۔ جیڑھا ٻال بدتمیزی کرے، اے جناب ساݙا ٻال ماشاءاللہ بڑا چلاک ہے۔ کیوں؟ ایکوں اپݨا عکس جو نظر آندا، جیویں اے منحوس ہے، جیویں ایندا پتر منحوس ہے۔ استغفر، استغفر۔ توجہ کائنی تہاݙی، ہݨ کاوڑے ٻیٹھے۔ ہاں پہاڑو، اچی ٻولو ذرا، سبحان اللہ۔ میں اپݨے ابا حضور دی جگہ تے، اے ٻیٹ میرے ابا حضور رحمت اللہ علیہ، آپ ساری زندگی اس علاقے بات کیتا۔ اور اب ساݙا تنقید کرݨ دا مقصد اے نہیں کہ فلانی قوم ٹھیک ہے نہیں، نہ، اللہ تعالیٰ دے نزدیک سارے برابر۔ رب دے نزدیک کوٹھی، بنگلہ، کار والے دی عزت نہیں۔ ان اکرمکم عند اللہ اتقاکم۔ اللہ اے نہیں آہدا تیرے تلے کار ہوسی، تیݙی عزت ہوسی، تیݙے تلے برادر ہوسی، عزت ہوسی، تیݙے مربع ہوسی تے تیݙی عزت ہوسی، توں لکھیں دا سوٹ پیسیں تے تیݙی عزت۔ نہ، نہ، رب فرمایا، تیݙے اندر جتنا زیادہ تقویٰ ہوسی، رب دے نزدیک اتنی عزت زیادہ ہوسی۔ سبحان اللہ۔ اچا بول ذرا، سبحان اللہ۔ سبحان اللہ۔ پاک نبی ہک پیا حسن کوں ݙیہدے، ݙوجھا حسین، ہک نال صحابی ٻیٹھا، آہدے ہیں سئیں، میں سݨے تہاݙی دھی دے پتر؟ فرمایا بالکل ٹھیک سݨے، میݙی دھی دے بیٹے۔ آکھے سئیں، میں اپݨے ٻالاں کوں کݙاہیں نہیں چمیا، تساں ݙوہترے کوں چمدے ٻیٹھے وے۔ سرکار، ایہا حدیث جیڑھی سکولاں وچ لکھی کھڑی ہوندی نا، من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا، ایہا سرکار ہوں صحابی کوں آکھیا۔ سرکار فرمایا، جیڑھا چھوٹے دی عزت نہیں کرے، اپݨے چھوٹے دی رحم نہیں کرے، وݙے دی عزت نہیں کرے نا، اوندا میں مصطفیٰ نال کوئی تعلق نہیں۔ سرکار فرمایا، فقط انہاں کوں میݙے ݙوہترے نہ سمجھ، توجہ، فقط میرے ݙوہترے نہیں، فقط علی دے لال نہیں، فقط بتول دے بیٹے نہیں۔ یا رسول اللہ، کون ہے؟ پاک نبی فرمایا، ان الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ فرمایا، حسن وی جنت دا سردار ہے، حسین وی جنت دا سردار ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا فرمایا؟ حسن وی جنت دا، او ٻولو مٹی دیاں کندھاں، حسن وی جنت دا سردار ہے، حسین وی جنت دا سردار ہے۔ میرے محبوب فرمایا، انہاں کوں اللہ نے جنت دی سرداری عطا فرمائی ہے، جنت دی ملکیت عطا فرمائی۔ ایݙا وݙا عہدہ ملے، ایݙا وݙا مقام ملے، ایݙا وݙا مرتبہ ملے۔ سݨی ذرا، دل تے ہتھ رکھ کے۔ ݙوہیں شہزادے اٹھی ڳئے، اٹھی کے اپݨے گھر ڳئے۔ تے سیدہ زہرا پاک آپ ٻیٹھے ہن، ݙوہیں بھرا آئے پئے، ہک پیر دے اتے امام حسن نے منہ رکھیا، ݙوجھے پیر اتے امام حسین نے منہ رکھیا۔ مصطفیٰ نے جنت دا سردار بݨایا تے جنت دے سرداراں نے ماں دے قدماں دے بوسے کیتے۔ اللہ فرمایا، محبوب، تیں جنت دی سرداری ݙتی ہے، انہاں ماں دے ونڄ کے قدم چا چمے۔ محبوبا، اعلان ٻیا وی کر۔ مولا کیا؟ فرمایا، الجنۃ تحت اقدام الامہات۔ حسن و حسین نے ماں دے قدم چمے۔ اڄ توں بعد اساں ہر پتر دی جنت ماں دے قدماں تلے رکھ چھوڑی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ او جنت دے وارث تھی ڳئے، جنت دے مالک تھی ڳئے، جنہاں کوں نبی مونڈھے تے چاوے، جنہاں دا ناں اللہ آپ رکھے، او ماں دے قدم چمے، تیݙی اوقات کیا ہے؟ بے شک۔ تائیں کݙاں ماں دے قدم چمے؟ کہیں ٻیٹھے ہو، نہ ٻولیسو۔ چلو، کوئی ٻولے نہ تاں ٻیٹھے۔ جوان اپݨی موجودگی دے احساس رہے، میں ٻیا کوئی ٻیٹھا ہووے، میں ٻیٹھا۔ او نال ٻولو ذرا سبحان اللہ۔ اندازہ کرو، جیوو تے لکھ تھیوو۔ جنت دے سردار، جنت دے مالک۔ ہیں؟ تے ماں دے قدم چمے۔ تے ماں وی تے ماں ہی۔ ہائے ہائے۔ صدقے ونڄاں سیدہ بتول پاک، اپݨے گھراں دے ماحول ݙیکھو، حالات ݙیکھو۔ دریا تہاݙے نزدیک ہی، میں ہک چھوٹی جئی ڳالھ تہاکوں سݨینداں۔ ہک ولی آہی اللہ والا، اوندے گھر جناب میاں بی بی ݙو کٹھے رہندے۔ تے فجر دی نماز دے ٹائم ساری رات جوان مصلیٰ چا ونڄیا، واہندے دریا اتے مصلیٰ وچھاویا تے نماز پڑھے، عبادت کریا، مصلیٰ اوندا ٻݙدا نہ ہا۔ کیا ہی بات۔ تے گھر والی فجر کوں آوے نا، اٹھی، ستی پئی آں، او دریا سئیں، او شدی نماز پڑھے، آکھے ݙیکھ، ڳالھ سݨ، توں اللہ دا ولی ہے، میکوں ایں جیڑھے انداز نال توں اٹھے نا، ایں انداز نال میکوں نہ اٹھیا کر، وݙی توں آ ڳئی۔ ڈھیر بندے دی نماز پڑھ کے پھوت ودھ ویندی۔ استغفار، استغفار۔ کجھ لوک پڑھدے رب دی رضا دی خاطر۔ جیویں سائیں ہوری فرمیندے پئے، نماز دے فجر والی، ظہر والی، عصر والی، مغرب والی، عشاء۔ کجھ بندے پڑھدے عادتاً، کجھ بندے پڑھدے دکھلاوتاً۔ لوکاں کوں پتہ لڳے مینوں۔ کجھ بندے نماز پڑھدے ایں واسطے کہ مولا میں کیکوں سجدہ کراں، تیرے علاوہ ہور سجدے دے لائق ذات ہی نہیں۔ بے شک، بے شک۔ سبحان اللہ۔ آہدن مولا نہ جنت دی طمع، نہ جہنم دا ݙر، نہ جنت دا لالچ، نہ جہنم دا خوف۔ پروردگار، عبادت تیری ایں واسطے کریندے ہیں، اساں جڳ ہی ݙٹھے، تیرے علاوہ وݙی ذات کوئی نظر ہی نہیں۔ عبادت اوہا قبول ہوندی ہے۔ ذرا ہݨ غور کرو۔ اوں گھر والی آکھیا کہ تیݙی پھوت نہیں مکدی، چلو ایویں کر، ترائے ݙیہاڑے توں نواں مصلیٰ چا کے، چوتھی ݙیہاڑ توں مصلیٰ چا ونڄ، اگر تیݙا دریا تے مصلیٰ ڳیا تر، ول تاں تیݙا کمال ہے، اگر نہ تریا، وت کوئی نہ کوئی میݙا ہتھ وچ ہے۔ اوں آکھیا، ہاں ٹھیک ہے، وݙی توں ولی آ ڳئے، ہݨ تیݙے اکرام تاں واندیاں کر۔ اوں آکھیا، چلو ٹھیک ہے۔ ترائے ݙیہاڑے اللہ والے فقیر نہ ڳئے۔ چوتھی ݙیہاڑ جوان مصلیٰ چایا تے دریا جوں ہی ونڄ تے وچھایا، اس تے پیر رکھے، اس تے اڳاں ونڄ وچھایا، ایں اون اون کشر، مصلیٰ ٹھہرے نہ، پیر رکے نہ، تے جوان ٻݙے ونڄے۔ بڑا پریشان تھیا۔ تے ادھی رات کوں واپس ولیا۔ اڳے تے جیلے آندا، گھر والی ستی پئی ہوندی۔ اڄ گھر والی جاڳدی کھڑی دروازے۔ میں کہ فقیر صاحب، ول آ ڳئے، مصلیٰ تریا نہیں؟ کیا ہی بات۔ مصلیٰ تڑیا نہیں۔ اوں آکھیا مرے کیا کیتے ای ݙسا، کیا کیتے ای؟ اے میری، اوں آکھیا ہݨ توں آہدا میں ولی ہاں، ہݨ تیری ولایت کن ڳئی؟ ہݨ ولایت ݙکھا، مصلیٰ تڑا، میں تیکوں ݙیکھاں۔ اوں آکھیا تیں کیتا کیا ہے؟ اوں آکھیا میں کجھ نہیں کیتا۔ ترائے ݙیہاڑے بغیر وضو دے پلیت حالت وچ تیکوں روٹی کھویندی رہ ڳئی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ بغیر وضو دے تیکوں اٹا ملیم وضو، روٹی پکائی وضو، تیکوں روٹی ݙتی وضو، تیکوں تیرے کپڑے دھوتے وضو، تیرے برتناں کوں ہتھ لائے وضو۔ صرف ترائے ݙیہاڑے ولایت ختم۔ کرامتاں ختم۔ صرف ترائے ݙیہاڑے، تے جیندی پوری زندگی گھر والی۔ استغفار، استغفار، اللہ، استغفار، استغفار۔ حق۔ ݙو بندے نے گھدا گوشت قصائی کولوں، ݙو بندے۔ کلو اوں گھدا، ݙوہیں ہمسایہ۔ ݙوہیں گھن کے آئے، اوں اپݨی گھر والی کوں ݙتا، اوں اپݨی گھر والی۔ ہک عورت نے بسم اللہ گوشت گھدا ہے، او بسم اللہ پڑھ کے اوکوں صاف ہی کریندی ٻیٹھی ہے، درود ہی پڑھدی ٻیٹھی ہے۔ جیلے پکائس، ݙوئی چلیندی رہ ڳئی، درود ہی پڑھدی رہ ڳئی۔ تے ٻئی جو ٻیٹھی ہے، اوں آکھیا، والا گوشت گھدا ہے، تیݙا بھنڈݨ کھا ڳیا، تیݙا متام کھا ڳیا۔ زبان چلیندی رہ ڳئی، چھری نال صاف کریندی رہ ڳئی۔ اوں وی گھیو سٹے، اوں وی گھیو سٹے، اوں وی مرچاں سٹے، اوں وی مرچاں سٹے۔ او ہݨ اتوں مندے کڈھیندی رہ ڳئی۔ میں اوتریاں دے گھر، نامراداں دے گھر پرنیجی ہاں۔ میݙا رنگ کالا تھی ڳئے، ہتھ کالے تھی ڳئے۔ میکوں انہاں جناب اپݨے گھر دی بھنگڑ بݨا کے کھڑائے۔ میں ٹکر پکاواں، میں انہاں دا ماتم کڈھاں۔ پرلے پاسوں جیڑھی عورت آئی، چلو تساں کار ݙے کے کھا رہے، میں ول ݙے کے، ݙے کے۔ پہلی دفعہ ݙٹھی۔ تہاکوں ایہ سمجھیندا ٻیٹھا میں کہیں دی شے کوں نہیں نکیدا۔ بولے لوکو، بھاویں کہیں دا سونا پیا ہووے، مسلمان دا کہیں نال کیا تعلق؟ بے شک، بے شک۔ کہنے ٻیٹھے۔ سونا پیا ہووے نا، سونا ہیرا پیا ہووے، مسلمان دا اتنا ایمان پکا ہوݨا چاہیدا ہے، پختہ ہوݨا چاہیدا ہے، او کہیں دے ٹھٹھا ہویا سونا ہی نہیں ݙیکھے کہ میکوں سونے نال غرض نہیں، میکوں اپݨے خدا نال غرض۔ بے شک، بے شک۔ بس کرو۔ اے بس کرو، مٹی دیاں کندھاں بݨیندے نے، ناراض ٻیٹھے وے۔ کاوڑ نہیں ٻیٹھے، جیڑھا بجلی دا بل تہاݙے گھر آندا، میری وجہ توں آندا۔ سݨدے ٻیٹھے۔ ہݨ او مندے کڈھیندی رہ ڳئی تے او درود پڑھے۔ ہݨ جیلے اوں روٹی بھاڄی پکا کے رکھی تے اوں موٹی تے اوں آکھے، آیا ہے تاں گوشت ہی بیکار ہے۔ تے اوں آکھے، پتہ نہیں کوئی حرام گھن ہے، حرام جانور گھن ہے، دیکھ او تے نک بدبو ہی نہیں مکدی، ہواڑ ہی نہیں مکدی۔ تے او ہݨ جیڑھا ٻئی عورت جیڑھی بسم اللہ پڑھدی کھڑے، اوں رکھیا، گھر والا آکھے، سبحان اللہ، اڄ دا ذائقہ ہے جی، اڄ دا ایویں لڳدے جیویں جنت چوں کھاݨا آیا پیا۔ ہݨ روٹی اوں نہ کھادی تے اوں کھا گھدی تے واپس جو ولے تے قصائی کول ہݨ بندہ آیا کھڑے، جیندی گھر والی درود پڑھدی رہ ڳئی۔ اوں آکھیا، یار، ماشاءاللہ، کمال ہے قصائیا، اڄ تیرے گھروں گوشت گھن ڳیا، لطف آ ڳئے، چس آ ڳئی یار۔ ٻئے نال آ کھڑا، اوں آکھیا، تیکوں شرم نہیں آندی، حرام جانور وی چیندا کھڑا۔ ہݨ او بندہ پریشان تھی ڳیا، اوں آکھیا، یار، ہکو گوشت، ہکو ݙتم، ہکو ݙتم۔ اے آہدا کھڑے میݙے گھر حرام پکے، اے آہدا کھڑے میݙے گھر جنت دا کھاݨا پکے۔ رولا کیا ہے؟ اتنی دیر اے سمجھو قاری غلام یاسین صاحب آ ڳئے، مولوی صاحب آ ڳئے۔ بندے ہݨ او مندے کڈھیندا کھڑے، او تعریف کریندا کھڑے، قصائی ہݨ سر پکڑ کے ٻیٹھے، اوں سوچے چہرہ جا تے کہڑی میں ہݨ کتھے پھس ڳیا۔ مولوی صاحب آکھیا، کیہاں رولا، کیہاں متام، کیہاں لفڑ؟ او آکھے، سئیں، بندے ݙو کٹھے ہمسائے۔ ایکوں گوشت ݙتے تے اے آہدے میݙے گھر حرام پکا پئے۔ ایکوں گوشت ݙتے تے اے آہدے میݙے گھر جنت دا کھاݨا پکا پئے۔ میݙی سمجھ وچ نہیں لڳدی، گوشت ہکو، جانور ہکو۔ مولوی صاحب آکھیا، ہوں ایندے لڑݨ دی ڳالھ کیڑھی ہے؟ ایندے گھر جیڑھی عورت ہے، او جتنی دیر پکیندی رہ ڳئی ہے، درود پاک دے پھیرے ݙیندی رہ ڳئی ہے، تے درود پاک دی مہک کھاݨے وچ آندی پئی ہے۔ ایندی جیڑھی گھر والی جتنی دیر پکیندی رہ ڳئی، زبان چلیندی رہ ڳئی، جیویں دی زبان دی کڑواہٹ آئی، اوویں گوشت۔ ساݙا کم ہے تہاکوں سمجھاوݨا، سمجھو تے بھاونا۔ او ٻولو، مٹی دیاں کندھاں، ٻول پوو۔ ساݙا کم ہے تہاکوں سمجھاوݨا۔ اندازہ کرو کہ جیندے گھر ترے ݙیہاڑے عورت جناب بغیر وضو کیتے روٹی جو پکاوے، اوندی کرامت شرامت، ولایت شلایت ویندی رہ ڳئی۔ ذرا اپݨے گھر ٻہاری ݙے، اپݨے گھر ݙیکھ۔ توں آہدے سئیں، پیر سئیں، تہاݙی دعائیں کن ویندن، مولوی صاحب، تہاݙی دعائیں کن ویندن۔ ساݙی دعائیں کیا کرن؟ نہ تیرے گھر پردہ، نہ تیرے گھر حیا، نہ تیرے گھر تمیز، نہ تیرے گھر کوئی قرآن، نہ تیرے گھر کوئی نماز، نہ تیرے گھر کوئی خدا۔ دی ذات تے درود پڑھݨ والا، کرم کتھوں آوے، فضل کتھوں آوے، رحمت کتھوں آوے؟ اوئے اس گھر وچ اللہ دا فضل تھیندے، اس گھر وچ اللہ دی رحمت تھیندی، جس گھر وچ عورتاں وی نماز پڑھݨ والیاں ہوون تے مرد وی قرآن پڑھݨ والے۔ سبحان۔